ماسي ڏي حال احوال، ڀورو ڪٿي آ؟ نڀاڳي مجريء وري ممڻ مچرايو هو. چڱو ٿيو جو راڻي خان جا ماڻهو پڄي ويا. ماسي اها خبر ته مون به ٻڌي آهي. پر توهان ڏسجو، ڪڏهن نه ڪڏهن هن مجري جو غرور ضرور ختم ڪبو. هن جي اها انڌير نگري سدائين لاء نه رهندي. پٽ، الائجي ڪو اچي مئو غريبي سي کاهه پيو آهي. ماسي توهان ڪو به فڪر نه ڪيو. هڪ نه هڪ ڏينهن هن جي مڳي مٽيء ۾ ضرور ملي ويندي. چڱو پٽ، تون اهو ٻڌاء ته ڪٿان پيو اچين؟ شهر ويو هوس ۽ هاڻي ورائي به شهر ئي ٿو وڃان. ڪم آهي، دير نه ٿي وڃي. خير منهنجا پٽ. ها ماسي، نوڪري جو آسرو مليو آهي. ان جي ڪوشش ۾ لڳو پيو آهيان. پٽ، رب سڻائي ڪندو. اها ئي خبر ٻڌي هيم ته سوچيم ڀوري کان حال احوال وٺي اچان. ڏاگهو ڪائي هيار توڪ نه اڳ ٻنيء منجهه ويو آهي. چيائين پئي ته وڃان ٿو ٻنيء تي. ٺيڪ آهي ماسي، مان هاڻي هلان ٿو، دير ٿي ٿئي. ڪٿي بس نه نڪري وڃي. شام جو موٽي اچي وري حال احوال وٺندس. هائو پٽ هائو، تون ڀلي وڃ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.